ڪيفيتون عذاب آهن. ڪيفيتون عذاب آهن. آئون هينئر پارڪر جي بارڊر تي ڪنهن ڳوٺ ۾ ويٺل آهيان. ڏينهن جي لک ڪانڊاريندڙ گرميء کان پوء شام جي تازي هوا محبوب جي زلفن جي. کي پوئجي رهي آهي پر منهنجي دل اڃا به قيد و بند ۾ آهي. اڄ دل سوچي پئي ته هي شهر جا بناوٽي ماڻهو، شور، نفرتون ۽ ڪاروباري واسطا سڀ ڇڏي ڏيان ۽ ڪنهن سنسان ڳوٺ ۾ جوڀن جا رهيل ڏينهن گهاري ڇڏيان. هو شهر جا محبوب، ڳوٺن جا ماڻهو سادڙا ضرور آهن پر منافق ناهن. انهن جا چهرا ڪاڙهن، لکن، جهولن ڪارا ڪري ڇڏيا آهن پر انهن جون دليون شيشي جيان صاف آهن. آئون هينئر هڪڙي ٽٽل کٽ تي اڪيلو پيو آهيان. کٽ منهنجون ڳالهيون ٻڌي پئي. پاسي ۾ موجود جسمن جون حرارتون پنهنجي ڌن ۾ مست آهن. سوچيان پيو ته شڪر ٿيو خدا ماڻهن جي دلين جا راز ٻين جي حوالي ناهن ڪيا. جيڪڏهن ائين هجي ها ته هر دل ۾ هڪڙو نانگ ويٺل هجي ها. دوستيون، محبتون، رشتا، ڀرم اهي هڙ ئي هاڻ هڪڙي ڪاروبار ۾ تبديل ٿي چڪا آهن، جتي صرف انسان مفادن خاطر ڀرم نڀائيندي گذاري ٿو. مون ڏٺو آهي ته محبوبن جا حسين زلف اصل ۾ ڪاري نانگ جو ٻيو روپ آهن، جتي سچائي، واعدا، وچن، توڙ نالي ڪجهه ناهي. هي شهر جا محبوب مون کي هٽلر جي خاندان جو بچيل قبيلو لڳندا آهن، جن وٽ دل ناهي ڪا شيء ناهي. ٻهراڙيون اڃا به خوبصورت آهن، اتي ڦوٽن جي خوشبو جهڙا خوبصورت محبوب وڏف ٽڪين ۽ دلين جو ڀرم بخوبي ڄاڻين ٿا. هنن وٽ هڪڙي سادڙي دل، هڪڙو چهرو، هڪڙي ئي محبت آهي. ان محبت جي خاطر هو پنهنجي آشياني جون هڙئي آزائشون قربان ڪري ڇڏيندا آهن. شهرن ۾ ته سڃ آهي، منافقت آهي، بهروپ آهي، نفرتون آهن. شهرن جا محبوب ۽ عاشق ڪپڙن جي محبتون مٽائين ٿا. انهن کي ڪهڙي خبر ته پلو ۾ ٻڌل ڦوٽن، دل تي چھٽيل چاهتن جي قيمت ڇا ٿيندي آ. او منهنجا محبوب ڳالهه ٻڌ، محبتون ڪڏوڪيون سوليء تي چڙهي چڪيون آهن، هاڻ ته تعلق جو اهڙو ڪاروبار آهي جيڪو هر روز نوان تعلق ٺاهي ٿو، آئون به هاڻ اهڙي تعلق جي پڃري مان آزادي چاهيان ٿو. ڪنهن ٿڌي واريء تي شام ٽاڻي هن دنيا جي بيوفا يارن، مطلبي تعلقاتن، مصنوعي مرڪن، ڪاروباري واسطن کي الوداع ڪري ڌرتي جي هنج ۾ آرامي ٿيان.